اسلام عليڪم ناظرين ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سائرا سومرو ۽ هن بليٽن ۾ مون سان گڏ ساٿ ڏيندو مبشر سولنگي. سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائن تي. وزيراعظم شهباز شريف چيو آهي ته دهشتگردي ڪي پي ڪي جيان بلوچستان ۾ به مشڪلاتون پيدا ڪيون آهن، خارجين کي پاڙيسري ملڪ جي سپورٽ افسوسناڪ آهي، دهشتگردي جي خاتمي تائين سک سان نه ويهنداسين. ڪوئٽيا ۾ سياسي اڳواڻن کي خطاب ڪندي وزيراعظم شهباز شريف چيو آهي ته فيلڊ مارشل دهشتگردي خلاف جنگ ۾ پاڪ فوج جي قيادت ڪري رهيو آهي، سيڪيورٽي فورسز ۽ عوام جون قربانيون هميشه ياد رکيون وينديون. وفاقي حڪومت بلوچستان جي ترقي لاء سنجيده آهي. Chief of defence force field marshal Syed Asim Munir چيو آهي ته قومي سلامتي کي خطري جي حوالي سان زيرو ٽالرنس پاليسي آهي، فوج هر قسم جي چئلينجن کي منهن ڏيڻ لاء پرعزم آهي، فوج ملڪ جي خودمختياري ۽ استحڪام جي تحفظ کي ثابت قدم آهي، فيلڊ مارشل سيد عاصم منير جو لاهور ڇانوڻي جي دوري دوران آفيسرن کي خطاب، مستقبل جي جنگين جي سلسلي ۾ تيارين ۽ جدت اختيار ڪرڻ تي زور. آرمي چيف فارميشن جي انتظام هيٺ جاري تربيتي مشقن جو به جائزو ورتو، C M H Lahore ۾ high care centre جو به دورو. وزيراعليٰ پنجاب مريم نواز چيو آهي ته هر ظالم ۽ مافيا خلاف پنجاب جي ڌرتي تنگ ڪئي وئي آهي، فتنو ڪهڙي به شڪل ۾ سامهون اچي قانون جي پڪڙ کان بچي نٿو سگهي. لاهور ۾ عالمن جي مان ۾ تقريب کي خطاب ڪندي مريم نواز وڌيڪ چيو آهي ته ڪجهه ماڻهن مذهب جي نالي تي فتني کي هٿي وٺرائي اشتهار پکيڙي پاڻ کي مذهبي جماعت جو نالو ٿا ڏين، ديني عالم فتني، ظلم ۽ ناانصافين کي روڪڻ کان اڳتي اچن. ميرپورخاص ۾ اينٽي ڪرپشن جي ڪارروائي، اينٽي ڪرپشن ڪراچي جي عملدارن ايريگيشن ٿرڊ ڊويزن ۽ مٺڙائو ڊويزن جي آفيس تي ڇاپو هڻي رڪارڊ پاڻ سان گڏ کڻي ويا. مٺڙائو ڊويزن جي انجنيئر خان محمد ميمڻ جو چوڻ آهي ته اينٽي ڪرپشن جي ٽيم کي جيڪو رڪارڊ گهربل هو اهو ڏنو ويو، رڪارڊ ڪهڙي سال جو آهي اهو نٿو ٻڌائي سگهجي. سوئي گئس ڀرسان ريگستاني علائقي مان ٻن ڄڻن جا گوليون لڳل لاش مليا، مقتولن جي ڳوٺ ڊيڍاڻو جي رهواسي گل چنو پٽ ولي محمد چنو ۽ علي رضا پٽ نجم چنو طور سڃاڻپ، وارثن جو چوڻ آهي ته ٻئي نوجوان ٻه ڏينهن اڳ ناري جي ريگستاني علائقي ۾ ڪاٺيون ڪرڻ لاء ويل هئا، اڄ سندس لاش مليا آهن. اڻڌري جاچ ڪري انصاف فراهم ڪيو وڃي. ميرزاپور ويجهو ڪلهوڙا ۽ جوڻيجا ڌرين ۾ تڪرار تان زال مڙس قتل، ڪچي واري علائقي ۾ هلندڙ پراڻي تڪرار تان هٿياربندن جو گهر تي حملو، جوڻيجا ڌر سان تعلق رکندڙ پريالو واسي الهيار ناريجو ۽ سندس گهرواري مارجي ويا، لاش ضروري ڪارروائي بعد وارثن جي حوالي، پوليس جو چوڻ آهي ته واقعي جي جاچ ڪيون پيا، جوابدارن کي جلد گرفتار ڪيو ويندو. شاهپور جانيا ويجهو ميلي تان موٽندڙن جي چنگچي روهڙي ڪينال ۾ ڪري پئي، 203 ٻارڙا ٻڏي فوت، دورفال موري وٽ حادثو، هڪ ئي گهر جا نو ڀاتي ٻڏي ويا، موجوده ماڻهن ستن ڄڻن کي بچائي ورتو، ڏهه ورهين جو فرحان ۽ 12 ورهين جو مهراڻ خاصخيلي فوت. ڳوٺ غازي خاصخيلي واسي درگاهه پير شهمير جيلاني جي ميلي تان موٽندي حادثي جو شڪار ٿيا. بدين ۾ هاري ڪيلاش ڪولهي جي قاتلن جي گرفتاري لاء سوين ماڻهن جو ڌرڻو، مقتول جا وارث عورتون ۽ مرد روڊن تي نڪري آيا، معصوم ٻارڙن سميت ٿرڪول روڊ تي ڌرڻو، ٽريفڪ معطل، وارثن جو چوڻ آهي ته 4 ڏينهن گذرڻ باوجود نوجوان جا قاتل گرفتار نه ٿيا آهن، جوابدارن کي جلد گرفتار ڪري انصاف ڪيو وڃي، ٻي صورت ۾ احتجاج جاري رکيو ويندو. ننگر پارڪر ويجهو هرڻ جي زخمي حالت ۾ هٿ اچڻ واري واقعي جو ٻن جوابدارن مٿان ڪيس داخل، جهنگلي جيوت کاتي ناياب نسل جي هرڻ کي زخمي حالت ۾ هٿ اچڻ واري واقعي جو نوٽيس ورتو، انسپيڪٽر عثمان ڪنڀار جي فرياد تي جوابدار گينو ڪولهي ۽ ڪيول ڪولهي خلاف ڪيس داخل، ڄاڻايل جوابدارن مٿان هرڻ کي ڪوڙڪي ۾ ڦاسائي زخمي ڪرڻ جو الزام. ملڪاڻي شريف جو معصوم نينگري پاڻي جي کڏ ۾ ٻڏي فوت، ڳوٺ خميسو پنهور ۾ پورهيت لونگ پنهور جي چئن ورهين جي نياڻي سمرين راند ڪندي کڏ ۾ ڪري فوت ٿي وئي، فوتي نينگريء جو لاش گهر پهچڻ تي ڪوهرام اچي ويو. ڪنڌڪوٽ ۾ جماعت اسلامي طرفان حقوق تعليم جي عنوان هيٺ ريلي، گهنٽا گهر چوڪ کان پريس ڪلب تائين ريلي ۾ سوين ڪارڪنن جي شرڪت، اڳواڻن خطاب ڪندي چيو ته ڪا به قوم ۽ معاشرو تعليم کان سواء ترقي نٿو ڪري سگهي، ضلعي ڪشمور ڪنڌڪوٽ جي سوين اسڪولن کي تالا لڳل آهن، ڪشمور سميت پوري صوبي ۾ بند پيل سرڪاري اسڪول کولي بنيادي سهولتون مهيا ڪيون وڃن.